بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كرنتي وانا قصدي سي الملك سواد نقرا سعوتان ومرك لي برنامج كيني طريقة توصل وسؤال ديني قاعد كسو ديسان شيخ برنامج كفضيلة الشيخ محمد شيخ عمر درير الله دوره علمك هو بركية دمان دقسي اشا ملك كسه او اي كسو غيه وان سؤال وينية وحانا كعود سنة دقسي كسو برنامج كخطك تليفون كولاسو هدلا انو كبلا بمقع عيسو ودمي سرن هلكو نقلاسو هدليو يسو اشا اكوبا سلامرك انا وكرد ارادو radio ga unuga dhigaysanay inta su'aasha uu weydinayo ama su'aasha uu naga weydiyo khadka telefoonka oo kaliya maadaama hadduu islaado codka dhageyso aan si fiican isu maqlaynin marka taasi waa cod si insha Allah aan ku adkeynay dhageysashaan jecelahay dhageysaha ugu horeeyay todobaadkan barnaamijkeena bilaabay ayaan u yeedhaya hello assalamu alaykum wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh هذه هي الشيخ محمد بن بشار حياك الله سود ولال ما راح يروح أحمد راعي الموت شو كنت تقول على اللي تقولي فوش ما دوت ولا ألو وأنكم بقلي يا أحمد وما حد ودين الشيخة الشيخة أحمد ودين يا مهم ما عرفت شيء تسكن ما عرفت شيء تسكن فهو في قرب صاودة هاي ليه طلعت مشي مو بالنار واي هاي روح ويدين يا كلا شيخ كيدها ميحا كبحا ميلاد قرب ديشي كبحا وفو ممرا بعضهم كرايو ما هدي وكيدها أبا وقويا با كايد وكالي قابا حكرا وكالي قابا سلام ممرا فعض إنو ممرا فعض سبا سحمد إيبي متكودة يو قلالي يو دي لقو يدي مركا مركا لقوين يو قلالين iyaa oo qiyaar ka markaa lagu yidhay ismeel la saaray qallalan de waxay khadka xiga assalamu alaykum hello hello assalamu alaykum wa alaykum assalam wa radio si sama abraham shii dariiqo toosma sa soo wajirta way waa magacay waa xamse abdul maxamed waa riisad kowsha maxamed abdul bashar yarbu wa salaamay way haya kala aniga sheekh waxa qadna soo dhaw waxa wadiina sheekh laba saal way aashu wax way aan salaad finaas afar takbiir rabbay leedahay way takbiir saafad abdii oo sheekhu ilaawe laga baxayo salaadaasi salaada ma lagu reeyo ama takbiir taas ma gaar loo leeymanayo walku takbiirta afraadka kale iman lahaa u dhaqaqoon waatay khadka xiga salaamu alaykum halo halo salaamu alaykum waxa aad digaysaa sanad ismaqal madmo dawal ma qalsa assalamu alaykum salaam haween waa abdii xadul la hargeysa jooga way walaal sheekha waxaan weydiinayaa hadii allah idmo al su'aal way walaal ayo kale waa dunuubtan dilko kale ama xatooyada kale waxyaabaha oo la lootan ma garanaysa ka faala gud loo sameeyay qofka ama hadduu wax dilo ma bixin kara ama loo dil kara ma saaso kale way marhawla aan salaahan waxa weydiinay marka sheekha salaahan xukunka siinada oo kale qof dusina ku dhaco isla markaana sidii diinta ay noo sheegtay aan dad tabalka iyo garac iyo xina alla marin kafaarada gudaha mi jirtaa insha Allah hadba ma samaynayo abiyalin mala hadba ma santay assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh khadka xiga salaam halo assalamu alaykum alaykum assalam wa rahmatullahi wa barakatuh برنامجكي طريقة توصل هي تكوشرتا عبد الله سود وو هل كانت شوكتا؟ هرقيشا واي اي سواش عندون ايو حوية وارد كامر كاو دونتو وشي سمصلا ايه لو سمين كرم واي اي ما سنت خدك حيقان كو سعني ان شاء الله هلو هلو السلام عليكم وعليكم السلام شغال ايه شغل ايه فرقنية قانا ذا بوين اسلام ايه شغل الله تيسك على صار لي محا شغيره وكا قادني ولا سودو ولا بو سودو ان شاء الله تعالى الله يذن بركي ايه شيخ واحد دوني يلا بتوى لو بينا ويدي ولا واي هاي فاشكو ايه روحوي انك الرجي عدي او قبل ديسا او تفيرو او ما رسي تقال عدسي ايه ما كفر ميسا مساك ما فر ميسا فاشكو ايه كو علي عدي او ننكو قبل ديسا بفيرو سيداو دفيرو oo yiraahdo de kuma qabo kuma qabo haduu yiraahdo arigaas ku soo baxo ma ka furmasa marka
مهر ما هو هيا مسوم هيا سؤال شلبات الله واحد ويجي منك بالنيرتي مركو وجرسنيو بيت كيلاه وكم هرسنيو منك صي ونعكسن تور غير كنو كبركوبو حدنا على مذاه وحلا لي مادة هذه كير إنك بالنيرتي لا صعدة أسعار كيس يسقى وحلا لي مادة إن على مذي سورك أي خجل بيتك مع التيجي سوتا كده من هالكسر لو مهر يا شيخ هناك عن تو مهر يا زاس وغير كنا نقول اسمه لكن علامتها تيجا يسول كلا صاحر نية علامة رهي كالبيتك محيك ما دينت محيك قبطان مبنان تهي أخرين كالتين سمو بنان ماشيخ ومدينيا سام وانت خدك حكينكو سعندون إن شاء الله هلو السلام عليكم عليكم السلام أهل وحن فلين حولها هيك الدريرين نسوها هل كاتكو سوقان تهي حن سوقان هير جيسة واي هاي مال مية كسو هذا سو هاي واحد ويدين يا شيخة مقرصة كبدو أطوني سميسن كتاح دي يالا ترمي لما عمولك كما فهمين امك قبر أطوني يالا مركي بريغو هرات مقرصة قبر أطوني يالا كريك جرتي هدي يلا كريك سلمي يلا معامل كرتي وما دوحكو أنفعيو كوساماني دك ويجي سنت هذا وحن شرين بالهين بات ودينسه عارفين على هاي دك وقفل سفر صدها ما بسؤال كذا قفل السنة هاد لكن شيء خالد دين دون إن شاء الله كوت شوابي نخذ كتلفون كحين كوس عندنا السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته وان كوسود وني ولا لو وان دوا هي ولا لو ما قاعد يوسف فرح وشوقة من قبل كقبلي وقويس واي شيخ هذا يا شيخ وان سلامي هل سؤالنا ودينا شيخ واي المكان ذا عروته ذا يان كقاطه وحنا لا مول حدا واي تبي تنا حولان كسمي حول عسى دخلك عروته ما قلك هذا دخلك يا عروته قد دخل دونت مسي كاسا غارو دي غلا واطي فضلت شيخ الحمد لله والثناء لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه اللهم فعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد سؤال شيء أحمد وحايا هيدا ما لا بديس السؤالات تهوري الراستين لحده قفكو مركو استوين ايو وحاوسو دوين يهبكو النبي ودوين ترى أمضى صلى الله عليه وسلم أما إساقوبا إسو دوين ترى تاسنا وحايا القرآن كأنو إسكو أخري ترى إساقي لغو سودة تشي وحتى عليك مركا أو سيسا حانا يو إسكو أخري ترى إهل كيسانا وكو أخري ترى أمضى أصحابتنا أي إسكو أخري ترى ساسا صحا قرناستنا وابو كدي قيب النبي عليه الصلاة والسلام مركا إنو دوائي الدين دونينو إن الدين لها يسكو دوينة هاب كان نبي قنبا ليسو دوينة سؤال شكرا وحاد ارتقى لالان ملقى فايدي سنكرا ها واتك فايدي سنكرتا قول هدان هذا دوغو ترين ارقى لالان ايت ومركا آن دي وحبا حولها او انفعيني او مضى واتشدا شئية لحلبة ولوغا فايدي سنكرا اتقوينو بحاران اين لقويو او دي حالوفين دادكا دالكا ايو يدو يديبا ولا حارفين أي آه بحي انتفاع سن الله هني الداقي اللي جوين يوي سؤال شا حمسة وحي هيدي مامكي هدي وأفرتي الله أكبرات كتجي جناسده وحي لا ذا هاي صلاة الجناسة وحي لا ذا هاي أركان يتيرر يكون تاجنت مركا روان واخريا فاتحة مركا لابات سلقا نبيقا مركا صدحادنا الدعاء وادعيا ميتكا مركا أفرادنا السلام عليكم إلاد مركا أفرتا ميتكا ميدها دوكا تغوي بريس أفرتا ميها دولا يما دو الله أكبرها ميتكا ميدها وكا تغوي بريس لكن أركان تنيكو بريس مركا الله أكبر توكالي هدي وكا تغوي لكن أولي مي انتا آنشاقي صلاة ديوة وانسحيس هدو الله أكبر تيجي وحي كدم بيجي كتجينا دوي كبريسة هدي إمامكم مركع يسقو كلامي ما أدو وضع ما يسريسة وضع ما يسنيسة صلاة دي وحي كاردي ناس أسانك هو أنصح إن شاء الله سؤال عبد وحي سنة دمية كفارق قد لا ده
كفارقود كي ادوا توبهم ينو قفك الهي اوغا توبت كينا دنبقا وكل عاي قل يا عبادي الذين اسرفوا على انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله يغفر الذنوب جميعا الهي بايدا ينوغو بشاري وحاو اشاري دادك الدنباب يأين الهي وصور نقضان الهي ندنبقا ونمو نغفا marka qofku xumaanta ay ceebta marka uu ku dhaco halku wax weey toobad laakiin xoolo gaar ah la bixinayo sida kafaalada dilko kale ma laha su'aasha abdullahi waxa ay ahayd maxaa anfacaya qofku waalidku marka uu dhinto hadii aynu inagu sameeyna ifka intaynu joogna maxaa anfacaya waxa anfacaya ducada aw waladun salihu yad'u lahu bu nabigu leey qofku markuu dhinto amarkiisii uu go'ay saddex mooyaane waxa ka mid aha ducada waladka ويلي يقبل متكستا هذا قفكي لو دعيني وحان فعل دون تصدقو ويدونا السوغان وحديث كنبي كسوغا صلى الله عليه وسلم وقف لو سمعي يصدقين طول بحية لو نيودة والدك مركا وحكم إذا وحيابها أنفعي سما فالكي نساق وحيابه ودوني إلا فوليو أو لو فوليو سيدا درداران كي أوكلا الرماها صوردان إيا ديمه لغا بحيني dadkii ay ehelkii asxaabta hayno la xiriiriyo waxyaabaha saa ah waxa isaga loogu sabafalayo ama waladkaba u noqonaya albirru bacda mowt alwaalid sabafalu waalidkii u sabafalay inta waalidku dhintay su'aalaha shaqale ta hore waxay ahayd marka uu ninku xaaskiisa inkira miyay ka furmaysa حاس ميال لا ذي ما يهدي ولا هذا لكن أنا ودلقت شيئين ما فرميس كم قواه دولا أبو الشيخ محمد وإنه ده هذا سؤال نوع أو ما فرميس لكن حيكون فرمي كرتين لا يلا حاس كاجي ميات فرتي أو ده هذا ها أريج فرين أديو كتشوابه أو ها كتشوابه مركز سيف فرميس سؤال يدنا لحديدا حقا يسلا قور كون او تاشق الله لباد شاب حمد شاق الله وحو يعني لي هاي سواش اللباد اللي يرى المساعدة ده اسكو منهار ستاوي وناسين تايق ها ناك تايق بقال كان لحران ايه تايق والاقا وناكسين قفكونو السيد عادي با اسكا حدا بهالكا تايق اما لون تلاقو حران ايه سور كاو حران كرا marka way wanaagsan tahay masjidka kol hadii uu qofku la imanayo guurki iyo meherki inuu khamiiski iyo macawisti iyo dharki goobta cibaadada iyo dharki muslimiintu caanka ku ahaayeen inuu xidhaaba saxa ila baraka halkan laga doonayaa waxa la doonayaa shicaarkii astaanti muslimiinta la muujiyo halka ay kaniisada ka tagaan dharkoodan ay xidhaan suudharkan madmadow iyo waxa inagu inaan dharkeenii cadaa iyo masjidka tagno waa sax wey saasaa saxa marka dharka shisheeyuhu ay caanka ku yihiin sidaa uu shaqo laba dareema inay dhalinyaradu ka daayaan masjidka marka ay maaragtay imanayaan ayaa wanaagsan xaaraan ma odhan karno laakiin waa laga fiican yahay su'aasha yuusuf inasoo weydiiyey waxay sheegaysaa ilmahaygiio dhib la gaarsiiyey ayaan ma ka qaaday qoontii lagu dhuftay baan ma ka qaaday xoolaha ayaa leh xoolaha waxaa leh waladkaasaa leh oo isaga ayaad u ilaalinaysaa adiguna waad u xanaanaynaysaa ilaa intuu kor ayuu qaan gaadhayo laakiin caruurta kale lama leh wallaahu aclam waa tahay allah ku barakeeyo fadiilata sheikh waxaan ku noqon doonaa khadka telefoonka halo السلام عليكم. وعليكم السلام. شغال هو حمص مر لباب صنع غير عادي إيش محمد ما تربون السلامية. ورحمة سفر نصيب ذني ذي مر لباب بكس صنع قتبي. مر لباب بكس صنع عاد النصيب ذنا. ويا. مركا سواشة هروها هاي تكبيرتي أفراد إلا جب حياتي ناس إذا يوشي وقتها. سيف عم بوشي وقتها. مركا تكبير تام مسيرة صار هذا تب عاد لقيت كل ولي ما دم ما نيام مسس هذا صار إلا جب حياتي. وسؤال كلمة هسه حمسة. أوانا يا طلابنا وحيد أنا جو صلاة دي كتيرة حدي عن هندسو الحمد لله ما نركها. وطيب واحد فلي أنا شوابتنا كده أفتي تانا سيف عم بقول شوابي كعلنت برامج كنا كل ساعة هل كان
نصيبك أقوية لاتينا كسوع العليسو مرة بضنا كلنا عن كوارق نادقو برامجك كحرنا لسه هذا ليه أياد كعلنت برامج نوقف على سدنت إن شاء الله سؤال شاء الله بعد أيه إنه شيخ ويدين دونا خدك تلفونك حيقان كسوع عندنا السلام عليكم هلو هلو السلام عليكم وعليكم السلام ولالو وما قايبو عبد القادر كان وسمو جوجا في دوره ديغان كفرق واي هي هذه شيخ وان سلام يا حياك الله هل سؤال بن شيخ ويديني واي هي واش شيخ والله كان مقلي قف مركو جنابيسن هي صابون اي شامبو منا كوما دايرتن كرو واش اسان ربابل شيخ يجي جواب واي هي قفكو هدي أنو بيه دشيك قوادر شبينا مرد بيه عداني هي أني تركي ودمنت ودول عرارين شيخ محمد وصابونتو نسكت سر ما شان باقي ميجي لورني يا مريتان كي ما مريجي واجب كها وخد عيقف كي خدت تلفونك السلام عليكم وعليكم السلام بالبركات السلام عليك شيخ الله شيخ السلام حياك الله نيجي شيخ وكقدنا حمد عبد عويان اللي في جوا واي شيخ شيخ أحمد ودين يا إيدي أو خلاه وتي شو دعسته ده كان تي سمعية يا إيدي واي مركب واحد ما خلي تيل تيل تخرج معه خلاه وشو صنع واي مركب سال ظهور يلا قف إيش وتخرج سال ظهور تو سكرات صنع قاتو جميس دايو تو هو كلام سدين كلام هو عالولي بس بدو تا واي خلا بعدنا تيل سال لغو هو جيو إنتاج سال إيدي سنة ما لقيت فكرة مسك في مسألة يدو خلاه يو عامية لسه يو حسنا ما لها. الكاكوير على ورا. ساش الله. ساش تي سا ساش اللي جوه ويو. هادم ساش اللي جوه ويو. وان فكرة اللي جوت كان هين هذا ما صنع. هذا فكرة اللي جوت كان شيخ محمد اللي جوت كان مساش تقوله مساش تكل اللي جوت كاني ما تحيات المسجد بالله إيمان مركل سواق له سيد مساش تك سيروح لي سلادي يده. أنا سنك هو الرجال الحين أيه إن قرن صح بتكيبا صح خدك حجة السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته ولا على سودو والله وندم على الحرام هذا سرقته وياه أدي الشيخ وين سلام يا وكاك عندنا الحياك على سودو والله وندم الشيخ رح يودينا يا صدح سؤال وياه منك هذا الحرام سأعيش ورجع وياه قف مركو دنتا تعسين لو قلو او مركو دنتا كبعد ان خوله لو قلو من بنانته واي اي ام سؤالش لو هدي لو كان هلب تعسي اما قف ميد لو قله او تعسي هلب دي حافظه لو كان او باهنت ما عوني كرتا مت اسك دين كرتا واي سؤالش دحات وحوي دكن الى غيرك او ييرت او اولي الله ادق يي وحا دها او قبران كو دوافا انه شركه دال كنت مامته مدنبي با وما سنت هذا هسه اخذك حين كسو عندنا ان شاء الله السلام عليكم ابي بالك هلو هلو السلام عليكم عليكم السلام ورحمه الله وبركاته اديك كنت شري خطك تليفونك لكن واسدغيسين سياسات مركا ميد كلو مودي شيخ واحد ويديني لا بس يارد واي الك جوجتا وحن جوجا دغمه فروينه مغعيبن واي واي هلو ماكو مقلي يا سؤالش waxa weydiinayaan qofku haweenka haweenidu markii asayda sido hadba iyo asayda sido socotayso ha oo in magnaata ama laba haween ama saddex haween jeetu waxa qabtaan waxa maglaway ku kordhiyaaneen af inti ay horay u qaytiin waxba ku kordhiyaa beenadaasi ma tirsan maglay oo ma santa sido labaad haye waxaan in dad beerareey aan muhiim garanaysa way marka saacad faa lagu qodaa lagu shineeyo lagu baqbaqaa way marka in sakada in kharashkaasi ma intii waxan ma intii waxa laga jaraya ma marka ma kharashka marka laga jaraana sakeynaya mise marka in aan laga jari way salaam ya hadba ma santay fadaa sheekh alhamdulillah saa shahr hamse waxa yahay qofku isaga oo salaada ku jira alhamdulillah ma oran kara haduu hindhiso مشروع معها سيدا مشروعي وحوي خارج الصلاة مركو الصلاة كبح سيني هاي قفكو ينا الحمد لله إلى ذاك مقلا يانا يرحمك الله إلى إسنو يهديك الله وجوابه لكن قفع هندي صدا إيا وحيابها وحبك جواب ما مرهدو صلاة كتير سيبا هندي صدا
سيدي سكالة أيو ذكرجي صلاة دحرى هذا مشروعها مت فرلي مت سنة أبا أيو أخرية هدول لكن الحمد لله هذا كبتش بيس صلاة سؤاش عبد القادر وحاي هاي قفكي مركا أو ما جناب هذا كم ميرنا يهبكو ميرنا أيو هبكو ميرنا يا وحويين واستجدنا هو الرئيسيو شركة ناس في عم بيها وذا جارسيو قد ما يسترى صنع هانا ويسدا الراعيو هدو أني يودا ويسدنا ويهوس كلي كرتا قفكو هتانو كم ميرنين شيء صابون إياه شامبو إياه وحيابها وحبيه لميسو ميرجيسي لكن شركة وينو صفي عم بيها وذا لما هي هدي قايب كم ده أني بيه جارين شركي ولو ميلها اللاب لاب كان ها أهاتي أما تيمها هوستو دانا ها أهاتي ميريكي ساسي ما أنسحين مركا لابا تيرون بولايا ما لابا ركني ميريكا جنابدو إلا نيوضو يين بيها سفيا عن شركة لغوضا لمايو مركا ينصو أورورينا ويحي كلالا شاقيا وهل كيدي إنتا سبا شر ديواه ويسادنا ينراعي يقفكو أو نيوضو ويقف لانتاي سؤاشا سؤالها محمد تهرا وحد شمعادي عيد مركا كل ما حالة يليا وحالة يليا قفكي وحا أبنان إنو تكذا لبدو دبا أو عيدين أو تكذا شمعادين أو تكذا تاسا أوفي عام عيدتري اسم الرعين كرانا مجرو هدي لكن قفكي أو تكذا عيدي شمعادي الرخصد بكها استايا وكا مغنان كرا isagoo halku ku tukanayo duhur ku tukanayo oo duhurna kama tagi karo jumcadiina kama tagayo laakiin laba qof midna kama tagi karaan jumcadii qofkii aan salaada ciida dadka la tukanin iyo imaamka dadka jumcada tukinaya waayo nabigu wuxuu lahaa wayna mujamicuun anagu jumcadii waa tukanayna marka duu imaamku dadka tukinay ciidina uu tukanaya jumcadiina dadka uu tukinaya qofkii aan ciida tukanay jumcadii buu tukinay ayuu tukanaya ki ciida tukadeena طهر بوت كان كرا، شمعنا بوت كان كرا، سدا صار لوك على قاضية. سؤالشي صلى الله عليه هاي هدي عيد اللي قلت كنا يو مس مسجد ميا لتكنا يا تحية المسجد. لبذي رجع عضاد السلام تمسجد ها ولا تكنا يا عيد ملها لكن مسجد كلا لبذي رجع عضاد. عيد السنة كه الرئيس السنة كضم بيا مدنا ملها. سدا أصحابه رضوان الله عليهم إنه قصوا وريا النبي صلى الله عليه وسلم. لكن لبعضنا رجع عدود التكنة يسمى كان مسجد الصاقش، واتي النبي يقول إن فراي مركي مسجد كلا صاقلا، والتحية المسجد ويعيد ملا مسجد كله. سألها حاوة تهروحها يروحن في ده قال لا، أو في ده قفكم مركو إن تلا الصمين يهبين كصدحات في العوية ما بنعنا. نبي محمد نما الصمين مركا عبادة لونية يسنية، شيء هدي عبادة لونية هذا، أو نبي قلنا آن الصمين بيرعون نغلا. صدقه ولا بحين كرا لكن صدح لها بين بلغة دينية أما صنعت كيو هالمر للسمايو هيلي بكرنا عاسي وقت قال لقلي ملعوني كرا كل هدي مقع إله هاي لقو قورعيها ومقع كلاان لقو قورعين بدعاها النقض لكن ما دام أو آنو بختي أهين ومقع إله هاي مقع عان هاين لقو قورعي ولعوني كرا يا الله بري يا إلهي بالله بري سبحانه وتعالى دعاء إلهي باكهد لحال كذا ودعوني أستجيب لكم إلهي وحوري إبري أنا إذن أقبلي إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم الداخرين ضدك إسكوين يدعى إلهي إني بريا نارت جهنم يقلي دعاء شروطي لا يضح أي كواس صحيح شروطه إذا قاروا واجب قارنا واسنة شروطها واجب كاو حكم إذا إلهي إن كلي قيل بريا سبحانه وتعالى وقفك هدو إلهي يعيدك لو ضبريه وحيكرد أنت إلهي ويقوم في الليذي بل هذا لا أنكوا كبا إلهي نو كوي هاي مدعيت كلا لقو كبا الضابه هنا إلهي بقوة دباهين لكن إساق أما باهنا سؤال شئيد وحايا هاي روحة دمركة أصيدة أماهن قفت السيدة هدي أي سفرته لبها بيني وحي لمدة وصفر كرتا هدي أي لكن سفرته تردي ميكو كرنيسة أفر بلادي يطبانك هاي tiradu horta ma kordhayso ee waa inteedi laakiin ruux haddu markaa inay safar gasho dheer oo konton mayl iyo wixii ka badan ama 80 kilometir iyo wixii ka badan waa xaraan gurigeedaasay joogaysaa sida ilaahay baa wuri la tukhrijuhunna min buyutihinna wala yakhrujna
إلا أن يأتين بفاحشة مبينة. مرك الروح حد مرك عدة ترسنا يسأمها الله فرامها الله قدينته. قريقة إذا يشوق يسأين لا سارنا معها. الله سار قريقة إن هي ذوق بحذنا معها. تردي لكن بكرريس. مخالفة ضع مخالف كشرع جبهة سميس. سؤال شكل واحد هذا تيان سرع بيره. خرج كمية كشرعية. سرع عرس مركو كوصاب بحب الأجيء. ما الجلين تيسي وراء وحب الأجيء معي. وحل الأجيء. أنت وتردي سويا. مرك هذه تضرب بقلا كيلو وياي. بقول كي بتبان بعد بحنايس. هذه وكيري هينا. أنا وأنت قارن طبعاً كي كينتال. وحبل قوي على الماي. وطبعاً كيلو أنتوا سرعوا كوسك وبا مرة عشرين كلا ينعون إني فيري داعي. هذا تضاب قلا وحلم يلاها ويا تقريباً. ركائنها سالو إيه جدا. أنا هدو أنت قارو وحد بحنا يسع عشر. هدي مركا وده رابكو. بيها رابكو وكوب حي. هدي مشين لجوا رابيينه. نصف العشر يبقى على بحنا يا. بقول كي بشن. لكن وحي هلا تكون بالجلسة وحبل إيه جماعي. والله أعلم. وتحيا الله وبركة فضيلة الشيخ وحكون قدنا خدك تلفونك. السلام عليكم. ألو أن وانكسر عندنا خدك تلفونك خد حيان وجود بإن شاء الله. السلام عليكم. ألو والله من مغلسة وتحيا خدك حقة. السلام عليكم. يعني خدك أنت أنا شق محمد قلنا وحن يعني كوري سيدنا قرال سؤال اللي جوسي ودي قرال سؤال شو واحد لذا شق محمد وحن اللوبي إنام بإسكاب حيو زكاة الفطر جي مركا اللوبي أرنت أسي قد عضي محان صمينية. السلام عليكم. عليكم السلام ورحمة. والله الواحد ست وسوي كتير تبرع مش كده طريقة تواصلنا وكسود وينية. والله ما حويدينا سؤال مكبر ويدينا شيء يا شيخة. واي مين وكجوابين؟ عدد ده حد ما ركتي. واي عدد وكحوم هاي الجساس وكجواي طبعا أصيدك إن لغيها بين سواش دوس عتيل لكن عدد بح إن وحنشعلنا هذا يسور تقصيك سوا عليه سو هديك الله برامشة دمان إن شاء الله. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. والله سودو وادو أيوة السلام يا شيخ محمد. يا شيخ محمد لوضينا محمد وان السلام يا أنا كشيخ وكقدني سواشة وعن قصة لي مقالة برعو إنه سواش وحويا وعن مغلى الشيخ عرف هذا وما قدم بيع عرفه إن مركب نيف كلا قال يو ولا ملن ييو عن تين يعدي تون الله سكتين ما بيش وردم بقى طلوا مسوا طبعاً كهرو واي واي سواش اللي هذا حويا عروس هذه قرمة كي يرحم الصانع ما يعجبه ولا جباء واي طلوا ديت محكى قبته جبيت دانه أدب ما سنتهي خدك حينك سعندون إن شاء الله. الو السلام عليكم. الو لغسي قدن بيبت ولا الله انك سوى وين اياه ان الله سوى كوبا يسوى عاشا. السلام عليكم. وعليكم السلام. والد السلام يا دي الشيخ هوا حياك مالا والي علي اسمه كوري حياك الله هاي وحدوني مكان شامع على لغا بحيو واتن كوفية مدو لو واحده واي اي تاسينهم واتي ديارس ورنشي واتي كريستان واي ما لك رسالة كيف سويت ذا؟ واي هاي. ما كان مين نبغى بوت نبغى بس مسلمين هاي نروح. هذا ما صنت هذا ما صنت فضلت الشيخ. سؤال شهر أو حي سكاد فضل جيبي دافعي حي لا يوات سوق الله ينيس. أو قشي مدو جوا سكاد سفر الباي هاي كل هدي يكون دافعي. إما يكون بحياك ونخصه. ويصح إن شاء الله إنك صو وقت جاي ذا دافس. نكا ولالكين سؤاش وبرعاي نقسو ويديا وحاهايد مركا اي صوغ قشو بشان دي الحجة اما عرف او قفك دون يضحيين وصمعي ميو اسكدين ياتمها يعديها وما قرى يمياها رسول كادي دي صلى الله عليه وسلم حديث صحيح بتكين مركو دون يبول وضحيين وقلو بشا دي الحجة طبان كيدا هوري الى وضحيه دا قلين تكوه الرئيس عديها ياتمها يوسكا قرين حديث كالنبي يكسوغانتا هاي حكم كنا وعينكا معنى يوحي كدن بيه وسقور كرابك لقد انتسي سواشا مرها دو اضحية ده السمايي مركا سوف فرصادو هايستا دبكة قفكم يسكو بكرا هاو يسكو بكرا نبينا عليه الصلاة والسلام حو تلمامي عافماتو انو سدح كتيرين ما شفاو في ثلاثة في شرطة محجم وشربة عسل وكية بالنار على معنى الحديث مرب كل عبو
iyo dabka la isku dhajinayo iyo toobinka ummadayda waan u karaahaysanayaa buu nabigu yiri dabka calayhi salaatu wasalaam marka waa laga fiicayn laakiin waa la isku daweyn karaa qubacatu takharuj buu ninkaasina ayna soo weydiiyey xukunkeeda marka ardaydu ay qalinjabinayaan koofiyadan ay gashadaan iyo qalabkan waa laga fiican yahay waayo wuxuu ka soo jeedaa kaniisadda ayuu ka soo jeedaa iyo diimahoodii ay markaa qadarinayeen sidaa daraaddeed waa laga fiican yahay wallaahu aclam الله أكبر كيف فضلت الشيخ نجلس يا البرامج كان يدري قط سنت ضباط كان كاسي هاي نوتش وواحد ما نقي الشيخ برامج كيف فضلت الشيخ محمد شيخ عمر دير وهاجر بحدي جلس يا برامج كانوا كاب ترسو على هاي قبان وحان ما نقي سدوا كلاف فرصة مي قناة برامج كوه ولا نافر سمريسة محمد سامع قال لي على شاه يو سعد أحمد عيديد ثاني أنت برامج كسوا صعدة اسوي مدونه ومحمد أحمد عبد الله الشبال وإذا كنت عارف يا بلنتني هاي وحيسوا على قبتن برامج كذا أنت عن idiin soo diray nabad yar baan idinahay ka soo faydisa fas'aluu ahla dhikri in kuntum laa taclamuun asalaamu calaykum waraxmatullahi wabarakaatuh